बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम बलूचिस्तान अवामी न्यूज़ तो ही सलमान बंगुलजई एनो माशाल्लाह सिटी ने इफ्तिदा मसून एनो नन तो हाजी साहब ने बाज़ बलूचिस्तान की बाज़ खिदमत और स्पेशली कोलपुर के दश्त दाड़े होटल जोड़ करे कोलपुर अब माशाल्लाह होटल न पिनट वो माशाल्लाह बाज़ चैलेंजिंग एनो करे माशाल्लाह सिटी न पिनट से इफ्तिदा करें स्कीम से नन तो मौलादा राजफ साहब सलो के हाजी साहब नबाज बाज़ मेहरबानी सर एनो स्कीम मुबारक पास एनो दम माशाल्लाह स्कीम इफ्तिदा मसून دا اسکیم نے بسم اللہ الرحمن الرحیم ناباز مہربانی بسوس تو دا اسکیم نہ بارور دا سا اگر این پاو نے تو پاو گھنٹاس پاو نے رٹ پاو نے کم میں مختصر دا کہ انشاءاللہ دا دی کرے کنا نہ ارادہ کہ ہنون الحمدللہ کنا اے سسٹم کامیاب ہے ہنون کرے بلوچستان پورا پاکستان میں مشہور ہے اور دانام کنا انشاءاللہ نہ دے کہ دادے مثالی اسکیم اس کے اور مخلوق کے کرے فائدہ والو جاگا ہے اور زیادہ سے زیادہ سہولت ہندن انشاءاللہ ایلو اسکیمات ٹھی کنے مچواز کم معلومات ارے برال داٹھی ایجوکیشن نام سسٹم انتخان اٹھ ہیلتھ نہ انتخان اٹھ ایمبولینس سروس اور نہ کرے پورا سیکورٹی سسٹم پورا دادے کرے باؤنڈری مرک کس سے کرے گنمین تو تیٹھی اجازت مفق اگر کسس برک ہمیڑے لاکر مرک سسٹم مرک اونا ہموڑے اسلحہ جمع مرک ہوتے نہ داڑے بالکل آزاد انشاءاللہ دانا جندنا سیکورٹی دانا جندنا سسٹم کل انشاءاللہ دادے مثالی کہہ رہے اسکیم اس کے حاجی صاحب ماشاءاللہ نہیں ماشاءاللہ اٹھلے جوڑ کرے سک ماشاءاللہ کوئٹہ نغٹ مخلوق کولپور برے کک اور سبی سیڈ نغٹ ماشاءاللہ برے رہے ماشاءاللہ اٹھل دا اسکیم پد نہ خیالات بلوچستان کے اور اسپیشلی دا ایریا کے پین انتن نہیں اسکیم سوچانے دا اسکیم پد کھانا نہ ارادے بلکہ دا اسکیم تو ساتھ ساتھ کہہ رہے ایمبولینس سروس پورا بلوچستان روڈ آتے کے پہلا ہی دے عرفے میں صرف 4 ایمبولینس تینا کہہ رہے بولا نا اسٹ اسکول پورا اسٹ مچا سالک اسٹ گوکرتا سالک اسٹ ڈاڈارا او کام مونا والا ہمو سسٹم ہے تینا بڑا فیصہ جیکم باد اس کا ہندن انشاءاللہ داکا دون والا چمن اس کان جوب اس کان داکا انشاءاللہ کہہ رہے نانا ہب چوکی اس کان ہندن داکا دون کرے تفتان کنڈی اس کان تو انشاءاللہ ظاہر مونٹ میں محنت کر دا سائن الحمدللہ کنے اشتمی کو سالے کی داڑے بسو تو ہندن آستہ آستہ کارم مونا بر سائنر دادے می کرے نا 4 ایمبولینس انشاءاللہ اسٹارٹ کے ہوئے اور مونا دیوت ہے ہمو کنا ایلو ارٹمی کو کرے اسٹیپ ہمو مرک اوڑم پد گڑا انتظم سے انشاءاللہ مونا دیوت حاجی صاحب ماشاءاللہ اسکیم نا نما لوکیشن باز جو آنے ماشے انوائرمنٹ جو آنے باغا کو تو دا تو ماشاءاللہ باز جو آنے اسکیم سے اور داڑے اکثر غریب بندہ کم رنگے غریب آتی کن سوچا نہ سوتی کہ دا اسکیمٹ انتن توتی کہ ہوتی کن کسار ہوتی کہ انشاءاللہ پیکیج کریں ٹھیلو تین کرے 20% لگ بھگ کہیں اب 10% یا 20% ہوتی کہ کم تخانون ملازمات کے اندن کہہ رہے بغیر ایڈوانسان ہوتی کہ تخانون ایلوت کہہ رہے ہمو ڈاؤن پیمنٹ آ رہے ملازمات کے اف تو انشاءاللہ باز گڑا اوران سوچا نہ تخانو مخلوق کی باز حاجی صاحب بنگور کہ حاجی صاحب دا سا کرے داڑن علاوہ ایمبولینس ہم داڑے شروع کرنے گے دا ماشاءاللہ سٹی نینو افتتاح مسونے انشاءاللہ داد نم خانے رے ماشاءاللہ بہت جوان اسکیم اس مرے جی